کوئٹہ ءَ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ ہمے پریس کانفرنس کنان ءَ گوشتگ، یک زالبولے گار بوگ ءِ درگت ءَ شنگ بوگ ءِ ہال ءِ پٹ ءُ پول ءَ پد اے انکشاف بوتگ۔ اے ہنی ٹریپنگ ءِ وسیلہ ءَ ویڈیوز ءُ ایدگہ طریقہ ءَ چہ زوراکی ءِ آماچ کنگ بیتگ۔ سروزیر ءَ گوشتگ، ہمگرنچیں زالبول مبینہ وڑ ءَ اسلام آباد ءَ یک ارشے ءِ واستہ کارمرز کنگ ءِ منصوبہ بندی کنگ بیتگ۔ حب ءِ دمگ ءَ ڈنگی ءِ سرا مزاحمت ءِ نیام ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ اے نیام ءَ سرائے نور فیکٹری منیجر بیران بیتگ۔ ویل ءَ پد دمگ ءَ کش ءُ چیل برجاہیں فیکٹری ملازمین ءَ زہرشانی درشان کتگ، جبکہ لاش دمگ ءِ سرا ایر کنان ءَ کوئٹہ کراچی شاہراہ بلاک کتگ۔ پنجگور ءِ دمگ گوارگو فتح علی ایریا ءَ چہ مردمی لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار الطاف ولد اشرف ساکن گوارگو ءِ نام ءَ چہ بیتگ۔ بنکی ہالانی ردا لاش اژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ تیوگیں ملک ءِ وڑا ضلع شہید سکندر آباد سوراب ءَ ہم معرکہ حق ءِ شاندار سوبمندی ءِ سال سرجم بیگ ءِ درگت ءَ مراگش برجم دارگ بیتگ۔ روانک ءِ تہا درستیں قبائلی عمائدین، ضلعی انتظامیہ ساڑی بیتگاں۔ آئی تہا پاک فوج ءَ گوں اظہار یکجہتی، قومی دفاع ءِ عزم ءِ اعادہ کنگ بیتگ۔ کراچی تیاب ءَ پاکستان پیپلز پارٹی کراچی ڈویژن ءِ نیمگ ءَ چہ معرکہ حق ءِ اولی سالگرہ ءِ موہ ءَ شاندار مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ سروزیر سندھ مراد علی شاہ، سینئر وزیر شرجیل انعام میمن، کراچی میئر مرتضی وہاب ہوار ایدگہ راہشون ساڑی بیتگاں۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل میمن ءِ سروکی ءَ محکمہ شنگکاری ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ سیکرٹری شنگکاری، ڈائریکٹر اشتہارات، ڈائریکٹر فلمز ءُ ڈپٹی ڈائریکٹر اطلاعات سانگ لطیف چانڈیو بہر زرتگ۔ دیوان ءَ میڈیا ہاؤسز ءُ احوالکارانی واستہ سندھ سرکار ءِ نیمگ ءَ داتگیں آسراتی گامگیجانی چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ کراچی دمگ لیاری ایکسپریس وے ری سیٹلمنٹ منصوبہ ءِ مبینہ ارباں کلدار ءِ بے ضابطگی ءِ سرا نیب ءَ بنداتی کاروائی سرجم کتگ۔ بنشون ءِ ردا پٹ ءُ پول رستگیں شواہد ءِ بنا کیس انویسٹیگیشن سر بوتگ۔ نیب بنشون ءِ گوشگ ءَ درقانونی الاٹمنٹ، چائنا کٹنگ ءُ جعلی الاٹمنٹ کنگ بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ ردا اپریل ءَ درملک ءَ جہمنند پاکستانی 3.53 ارب ڈالر ترسیلات زر وطن دیم داتگ، ہما کہ اپریل سال 2025 ءِ ترسیلات ءِ ردا 11 درسد گیش انت۔ اسٹیٹ بینک ءِ حکام ءِ ردا اپریل سال 2026 ءَ مشرق وسطی ءَ چہ 1.9 ارب ڈالر دیم داتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی گیش ءَ چہ گیش درجہ حرارت 34 ءَ بگر 36 ڈگری سینٹی گریڈ ءِ نیام بیگ ءِ گمان انت۔ سروزیر بلوچستان کور کمانڈر یادگار شہداء ءِ سرا پل ءِ چادر ایر کتگ، فاتحہ خوانی کتگ۔ مراگش ءَ اعلی فوجی سول حکام، اسپیکر بلوچستان اسمبلی، صوبائی وزراء، آئی جی پولیس، اقلیتی نمائندہ، دوست ملکانی فوجی افسران ءُ جتائیں وفود ءَ یادگار شہداء ءِ سرا حاضری داتگ۔ کراچی ءِ ساحلی دمگ سی ویو ءَ پاکستان پیپلز پارٹی ءِ نیمگ ءَ چہ معرکہ حق ءِ سوبمندی ءِ سرا شاندار مراگش برجم دارگ بوتگ۔ کارکنان ءُ شہریانی مزنیں کچے ہوار بوتگ۔ کوئٹہ ءَ معرکہ حق پاکستان ءِ عظیم کامیابی ءِ سال ءِ سرجم بیگ ءِ سرا جذبہ حب الوطنی ءِ شاندار مراگش برجم دارگ بیتگ۔ مراگش ءَ سیاسی عسکری قیادت، قبائلی عمائدین، شہریانی مزنیں کچ ءَ شرکت کتگ۔ معرکہ حق ءِ تاریخی سوبمندی ءُ ہندوستان ءِ پروش ءِ سال ءِ سرجم بیگ ءِ درگت ءَ بلوچستان ءِ شہر کوئٹہ ءَ ہوار جتائیں شہراں مزنیں کچ ءَ روانک کشگ بوتگ۔ مہلوک، تاجر برادری ہوار زند ءِ جتائیں پڑ ءَ چہ سیادی داروکیں مردماں اے روانک ءَ بہر زرتگ۔ گوادر ءَ معرکہ حق بنیان المرصوص ءِ عظیم الشان سوبمندی ءِ بابت ءَ پرمڑائیں مراگش برجم دارگ بوتگ۔ آئی ءِ قیادت ڈی ایس پی او گوادر چاکر حیات بلوچ ءَ کتگ، جبکہ پولیس افسران، سول سوسائٹی، سیاسی سماجی شخصیات ءَ اے مراگش ءَ شرکت کت۔ اے موہ ءَ تران کنان ءَ ایس ڈی پی او گوادر ءَ گوشتگ کہ پاک فوج ءَ وتی جرات، پیشہ ورانہ مہارت ءَ چہ دژمن ءِ عزائم ہاک ءَ ہوار کتگ۔ آصفہ بھٹو زرداری فریال تالپور ءِ ہمراہی ءَ جھکرانی ہاؤس ءَ سر بیتگ۔ قومی اسمبلی ءِ باسک اعجاز جھکرانی ءَ گوں آئی ءِ چک زید خان جھکرانی ءِ بیرانی ءِ سرا تعزیت درشان کتگ۔ گوادر ءِ تاریخ ءِ مستریں پروگرام تیاری ءَ کہ 10 سالانی تہا 280 ارب کلدار میگا منصوبہ بندات کنگ باں۔ گوادر اسمال پورٹ سٹی ماسٹر پلان ءِ دومی مرحلہ ءِ سرا عمل درآمد بندات کنگ بیتگ۔ گوادر نوکیں معاشی ہب جوڑ کنگ ءِ تیاری کنگ بیگ ءَ انت۔ جیکب آباد غیر اعلانیہ لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک ءِ زند ءَ عذابانی آماچ کتگ۔ مہلوک ءَ زہرشانی ءَ قومی شاہراہ ءِ سرا دھرنا دیان ءَ ٹریفک بند کتگ، چشکہ زہرشانی کنوکانی ردا سیپکو عملہ ءِ مبینہ نااہلی ءِ سبب ءَ گوستگیں یک ہفتگ ءَ چہ ہشت کوچگی دمگاں لین ءَ چہ زبہر اَنت۔ اے ترندیں گرم ءَ مہلوک سکیں جنجالانی آماچ اِنت۔ بسیمہ ءَ معرکہ حق بنیان المرصوص ءِ یک سال سرجم بیگ ءِ سرا سول سوسائٹی ءِ نیمگ ءَ پاک فوج ءَ گوں اظہار یکجہتی ءِ واستہ روانک کشگ بیتگ۔